سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه بیر آیری شور ماهنی‌سینین آموزشینه باشلاییرام. بو ماهنی آدی «حسرتیندن»، شفیقه آخوندووانین بسته‌سیدیر. قوپوز اوچون ر شور یئریندن نت‌نویسی اولونوبدور و تدریس اولونور. کؤکوموز بو ماهنیدا آلت سیملر و اورتا سیملر بو حالتده‌دیر، تیونرده. آلت سیم و اورتا سیم اولدو. اوست سیملریمیز جلسه‌نین کلّو اجراسی، یعنی آهسته حالتده و سریع حالتده ویدئونون آخیرینده اولاجاق. ایندی کئچیریک آموزشینه. بو ماهنیدا سی‌لریمیز سی بمل ایشله‌نه‌جک و می‌میز ده می بمل اولاجاق. البته، سی بکارا دا بعضی قسمتلرده دیه‌جه‌ییک. باشلاییریق ایندی میزان به میزان. میزانلاریمیز دؤرد-دؤرددور. اول میزانین چالغی‌سینی چالیم، سونرا باشلایاق آموزشه. اول میزانیمیز بو حالتده‌دیر. ایکیمینجی بارماغی